گهرو ٽوڙڻ نه ڪري ايندو آهيان هتي ڦاٽڻ آيو آهيان. بابا گهر ٽوڙ ڇو نه ڪندا آهيون، ڳالهائين ڇا ٿو؟ پيشاب لڳو هو، ٻاهر نڪري ويم ٿورو خيال سان. ڳالهه صحيح آ تنهنجي خيال سان مستري ٿي ڪري تون يار مزورن کي ڪم ته ڏسي وڃ. ها ادا ڏي حوالو مستري مزور موڪليا ٿي؟ ها يار مان کي پاڻ دير ٿي وئي اک لڳي وئي مان وڃان ٿو بس ڏسان ٿو. صحيح آ صحيح آ الله خير ڪندو مان وڃان ٿو. اري هي چي مستري آ يعني مزور آ يعني ڪوئي زيادت ناهي ڏسان ته ويا ڪاڏي. آ مري وئين. سٺو مت ڏنم. لڳئي ٿي راند ٿي لڳئي. تون دلجاء ڪري. ڏسجانء ڀلا. دلجاء ڪري. اچ. رڪو ذرا صبر ڪرو. اري هتي ته ڪوئي آهي ئي نه. او ادا ٻڌين ٿو؟ يار هتي ڪوئي ڪاريء وارا ڪک لڳا پيا نه مستري آ نه مزور آ ني. ڇا؟ موڪليا ٿي؟ يار هتي ڪوئي نه آهي يار خالي سران پيون آهن يار موٽر لڳل آ. اندر ڏسان ني. يار الائي ڪهڙي قسم جا تنهنجا مزور ۽ مستري مون کي سڀ ڦاٿو آ تو مون. يار منهنجي جاء تيار ٿي وڃي مان جان ڇڏايان. ٺيڪ آ مان ڏسان ٿو. يار اندرون آواز اچي ٿو. ها هڪڙي کيڏون ٿا ٻي هي ڪم ٿيندو رهندو ڪاڏي ويندو. پر هيڏي. اڇا ٺيڪ هي. ڳولي ڳولي ڇتو ٿي پيو آهيان ٻاهر. يار ڪاٿي اٿو مستري توهان جو هتي توهان ڇا هي راند شروع ڪئي اٿو ڇا مسئلو آ. استاد هو جهنگ ڏي ويو آ جهٽ جهنگ جي خيال سان استاد. پوء توهان مسئلو مسئلو ٿا ٺاهيو ني استاد جهنگ جي خيال سان ويو آ توهان ڇا ٿا ڪيو هتي نوان ٽن ٿا کيڏو. نه اي استاد ائين مڙئي هڪڙي راند کيڏيس. يار ڪاڏي ويو تو وارو مستري؟ اچي ٿو استاد جهنگ جي خيال سان ويو آ. ٻڌائي نه ويو آ سائين ٻڌائي نه ويو آ استاد. تان ڪم ئي نه ڏسيو اٿئي. ڪم نه ڏسيو اٿئي نه ڪم ڏسي ته ڪم نه ڏسيو اٿئي باقي ٻڌائي جو ويو چي مان جهنگ جي خيال سان ٿو وڃان. ڪم لاء نه ته ڏسي نه. الائي يار ڪهڙي قسم جا ماڻهو آ مان ڏسان ٿو يار. يار وري مستري کي ڳوليان. سمجهه ۾ ڳالهه نه ٿي الائي ڪهڙو ٺيڪيدار آ. مستري مزور پنهنجي مرضي تي موڪليا اٿئي. هتي ڪم رڪيو پيو آهي، سران پيون آهن، مٽيريل پيو آهي، الائي ڪڏهن ڪم اسٽارٽ ٿيندو، ڏسانس. هل ته ايڏي هيون آ. يار هڪ ڏينهن ته لٽو هاڻي هي مان او مستري هيڏي آ هيڏي. هيڏي آ. گهرو هنگي نه ايندا آهيو ڇا؟ ها گهرو هنگي نه ايندو آهيان. هيڏي آ هيڏي. رڪو ذرا صبر ڪرو. گهرو ٽوڙڻ نه ڪري ايندو آهيان هتي ڦاٽڻ آيو آهيان. بابا گهر ٽوڙ ڇو نه ڪندا آهيون ڳالهائين ڇا ٿو؟ پيشاب لڳو هو ٻاهر نڪري ويم ٿورو خيال سان. ڳالهه صحيح آ تنهنجي خيال سان مستري ٿي ڪري تون يار مزورن کي ڪم ته ڏسي وڃ نه نه هن مٿي مسالو تيار ڪيو اٿئون نه سران ترائي ڪيون اٿئون تون ويو ڦاٽڻ هو نه وٺن ٿا کيڏن. بابا ڪم ڪيون ٿا اڃا سڄو ڏينهن پيو آ ڇو پريشان ٿيو آن يار. يار توسان ڳالهائيندي ڳالهائيندي 11 12 هتي ٿي ويا اڃا سڄو ڏينهن آئونٽو پيو آ بچو ڇاهي خبر ئي نٿي پئي يار سج لهي ويندو ڳالهه ٻڌ همت ڪري وٺ ڪم کي اڪلائيندو وڃ يار. بابا همت به ڪهڙي ٿي ڪيون پئسو ملي ڪونه سڪڙي هن تي ڪهڙي همت ڪيون اسان. تو واري ٺيڪيدار کي پئسا ڏئي ڇڏيا آهن اڳلي هفتي جا يار تون هي نئون هفتو ٿيو آهي مس تون ڪم ته شروع ڪر. يار ٻيو هفتو آهي رپيو ڪونه ٿو ملي ڪراوا ڀاڙا خرچ مانيون ٽڪيون کڻي اچون ٿا بادشاهه ماڻهو هو تان الائي ڇا ٿو ڳالهائي تون تو واري ٺيڪيدار کي ڏنو آهي. بيزار ٿي ويو آهيان تو مان به بيزار ٿي ويو تو واري ٺيڪيدار ۾ پئسا ٿي ويا پئسا مان توهان کي اڄوڪي تاريخ مان ڏيان ٿو ايڊوانس ۾ ڪم شروع ڪيو ڇڏو بس. ڏئين ٿو تاريخ ها هي وٺ به. اري اڙي ڇورا ها ڇورا همت ڪيو جان ڇڏايو مصالحو ٺاهي وٺو. هي وٺ پئسا ايڊوانس ۾ ڪم ڪري جان ڇڏائي مونکي بس دير ئي ناهي. ها هيئن ها همت ڪري وٺ. بس همت مان ويٺو ٿو همت ڪيو همت ڪيو ڇورا کڻي آ مصالحو جلدي ۾. هل همت ڪر. هل استاد يار همت ڪر يار 4 ٿي آ هتي ئي توهان جي جيڪو مصالحي ٺاهڻ ۾ الائي ڪڏهن ڪم شروع ڪندو يار. يار الائي ڪيئن ٿا ڪم ڪري سمجهه ۾ ڪانه ٿي ٿي. 4:30 ٿيا نبري ئي نٿو ٿئي ڀلا ٽائيم ئي نٿو گذري ڇا مسئلو آ هاڻي ڏس گهڻو ٿيو آ. 4:40. هل بس هي بار پورو ٿا ڪيون جان ڇڏايونس ٿا. همت ڪر همت ڪر همت ڪر همت ڪر. ديوال ٽائيم گهڻو ٿيو آ؟ ٽائيم استاد 5 ٿي ويا ٿي. 5 ٿي ويا آهن ني؟ ها ها 5. مال اسان گهر دير ٿي وئي هلي سوئون متان مان ته ڊرو پئسا. هلو ڪزين.